راديو تግራይ ዜና ሓደ ሰዓት ጀሚሮሎም ንሓደ ሰዓት ክጸንሑ ክትከታተሉና ብኽብሪ ዕድም سلام ጥዕና በላይ ኣብ ርሕቆን ቀረባን ኮይንኩም ፈኖ ራድዮ ትግራይ ትከታተሉ ዘለኹም ክቡራትን ፍትዋትን ሰማዕትና ምድላው ሓደ ሰዓት ዝዕለት ጀሚሩ ኪሮስ ገብረስላሴ ዜና ሓደ ሰዓት ዝዕለት እናምራሕኹ ምስ መላበላት ራድዮ ትግራይ ሓቢሮኩም ክጸንሕዮም ኣብ ውሽጢ ምድላው ሓደ ሰዓት ዝዕለት ካብ ዝሓዝናዮም ትሕዝቶታት ንገሊኦም ናባኹም ክነብል ኣብ ምዕቃብ ሰላምን ምጥንኻር ምሕዝነት ህዝብታትን ግደ ላዕለዎት ትካላት ትምህርቲ እንታይ እዩ ምስ ተምሃሮን መምህራንን ዩኒቨርሲቲ መቐለ ጻኒሒት ገይርና ኣለና መናሰይ ስራሕ ተጸበይቲ ካብ ምዃን ተናጊፎም ፈጠርቲ ስራሕ ንክኾኑ ህይወቶም ከመሓይሹን ብኸመይ ክድገፉ ይግባእ ኣዘራሪብና ኣለና ኮምፕሬሄንሲቭ ስፔሻላይዝድ ሆስፒታል ዓይደር ነፃ ሕክምና ክህብ እዩ መዓዝን ብኸመይ ንዝብል ሕቶ መልሲ ሒዝና ኣለና فتحن رتعن مردان حزباونتن كاب نجست أبرها واسوها ممهار يدل تباهيلو أب زينا حادث ساعات كدهساسيو كاب وصعد ما بزعبا مختام السممعنات حماس إسرائيل زملكت حاوريتها ون أكاتيتنا لنا صبصبات سبورت ون أكلت حستو زينا حادث ساعات يوم مرجعهم دم صحت مسألة راديو تግራይ ገርኩም سنان تغزلكم نايزيو من كالوسن زعباتات بحد صرتي حاوريتاتن زرزرن بمزماد نباخم نقربنا كنصنحنا مس دم صحت مسألة راديو تግራይ سناي مكتتال كخونلكم ناتمنخو نافتي بفلما زحسكو حاوريتا زعلت كسجركم قلقلوت بمزمان سوهافتي موالن وايم أب تግራይ كوفرو مسرحية دلي كبلو بريزيدانت تادس ورد قليزم أوهابا قلقلوت ديجيتالايز بمقبارن نكرا أكابنت بريز خفتا سرار حب معصاون سوهافتي موالن وايم أب تግራይ كوفرو بتخورت مسرح كامزدلي بريزيدانت جزياو من محدار تግራይ ليتنال جنرال تادس ورد تحساسيبهم ቁጥጥርን ምሕደራን መሬት ቀረበ ሓይልን ዕደላል ቃሕን ዘሎ ጸገም ዓውዲ ማኒፋክቸሪንግ ትግራይ ንምሕዋይን ምዝማንን ኣብ ዝግበር ጻዕሪ ዕንቅፋት ከይኸውን ምስራሕ ከም ዘድሊ ኣገንዚቦም عود معدن أب سرعة أتيخان خبرتات وسيخان أب قلتوا تجراي كلاسا يكون كسرح كمزجباون توم بريزيدنت أمريكا مالو مسكرم عسرا كل تشن عصر شو من تنعم تمرت شو عت كلاسترات حقيفو زيت عايشة كونسل مانيفاكتشرينج إندستري تجراي زعنوا زفر مانيفاكتشرينج من غحن محواين تلمع داليو من قسم جمارو حلفيتي مانيفاكتشرينج إندستري تجراي ويزور الماز جبرت عديق حبيرن بريزيدنت تادس وردن ويزور الماز جبرت عديق النزي زولو عمتاو تلمي كونسل مانيفاكتشرينج تجراي مسرت غيرو أبز تسالت أزت مخانو بيت صحفة بريزيدنت صيبو مفراينة تطاف بمعباي تربحينة حرصوت نمبراخ زخولو نتفتات يسالت كام زلو ينفرستا أخصوم قطري شرندا سلاسة فليتو ات ينفرستي أبل عليم ورود زارتاف كانجو زي كايدو زولو مرمر زحاشا وزيت يمزقبلو مهلاون حبيرلوم أبا ينفرست أخصوم كأسري شرندا سلاسة مكتل ديني كوليج حرشة أتحبابر مرمر محبرسة وقلقالوتن سرطة تكنولوجين دكتور أبادي برحانة أبا زهو ومبرهي كم زحبرو ات ينفرستي كابا كتما شرندا سلاسة أبا زدالو مأخل سريح خامر أي مهرتن مفراينتن مروز الزرعي تقاف كونجو نمعباي زخ المرمر أبا مسلات يركبلوم اتي يونيفرسيتي ابتي زطايشو ماخل سريح خمر اي مفراينت طاف بمعباي تربحنت حرصوت المبراخ زخولو نطفتاتي سالت كم زلو زي غلصو دكتور ابادي زدلو تاوتاتن تكنولوجيتاتن حرشا بمطقام ابل علم روز زري طاف قنچو زكايد زلو مرمر زحشا وصيتي مسغبلو مهلا ورديوم نمنتصار زاكل بمدابريا بتحوت مدابريان بزي مدابريان كمون بمسمرن ببتنين تزريو تي بمدابريان بمسمرن زي تزرطاف زعقب وصيت كمزغبلو كم زخاله اتومت ماراماري وسيخوم غليزوم اتمرمر زكايد زلو مروت زرطاف كابتي زصن حلمود عليت زبلص خول خويلن قومتون كم زلو زحبرو دكتور ابادي اتي مروت زري بقصالنت ناب تتقمت حرسوت كغافح كم زغبر تزاريبوم
بزبلنا فتوى سمعتي نفتي بفلما نريو زينا زعلت انت تخون مس مروز عليه تزرن مشلان عتر انت زاميدي زخون ما خل مرمر حرشا مقاله اب كلتت ابياتات وردا سو عندرتا حدشت عليه تزر مشلان عترن كمز تاعتات وفليتو اب تግራይ بسنك ኩናት አጋጢሙ ዝነበረ ሕጽረት ምሩጽ ዘርን መፍታሕ ትኹረት ሂቡ ይሰርሕ ከም ዘሎ ድማ ኢንስቲትዩት ምርምር ሕርሻ ትግራይ ገሊጽሎ መሳርሕትና ገብረ መድህን የተወለ መድህን ተወሳኸለው ማእኸል ምርምር ሕርሻ መቐለ ኣብ ዘመነ ምህርቲ ሕርሻ 2017 2018 ኣብ ወረዳ 70 እንደርታ ኣብ ክልተ ጣብያታት ን100 ሓረስቶት መልካም ዝበሃል ቀልጢፉ ዝባጽሕ ሓድሽ ዓሌት ዘርኢ ምሸላን ማሾ ዝበሃል ምሩጽ ዓሌት ዘርኢ ዓተርን ከም ዘተኣታተው ኣፍሊጡ ሓረስቶት ወረዳ 70 እንደርታ ጣብያ ማህበረ ገነት እቶም ሓድሽተ ዓሌታት ዝራእቲ ምሸላን ዓተርን ቀልጢፎም ዝባጽሑን ዝሕሸ ምህርቲ ዝህቡን ብምዃኖም ዝበለጸ ከም ዘስፍሕዎ ይዛረቡ ብጣዕሚ ጽቡቕ ማሽላ እዩ ተሓድሽ ዓሌት ሕርሻ ምርምር መቐለ ምጽልና እንዮ ብጣዕሚ ደስ ዝብል ዘርኢ እዮም ጽልና ክንቆጽለልና እንደል ሎሚ ዘርኢ ኣጸባኢ ነይሩ ግን መጽኦም ሕርሻ ምርምር ኣምጽኦም ሓምለ ኣመዝግዮም ሰነ እዮም ኣመዝግዮምና ኣብዚ ግን ጣዕሚና ተስፋ ግኒና ለኢና ህዝቡ ንቕጸሉ ኢና ስራሕ በዓልሚዕኻ በደንብ ዘሪእኻ ጠቃሚ እዩ ኢለ ኣነ ወሲደ የኒኹ ማሸል ባህላተን ፀሕ ደሞ ከዚ ሕርሻ ምርምር ኣምጽልና ነፀሕ እዚ ምሪና ይንፈልጥ ኢሎም እዩ መጀመርያ ግዜና ሓንቲ ወቅት ሃምዛ ጌርካ ኣቲኻ ልብዕ ያልካ ይለጽብሕ ከዚ ካምሻጥስ ንጽሕ እኳ ይምነ ማለት ይባሃል ብጣዕሚ ጣዕሚ ለሎ ደርሆ ይበቃል ጥዕም ብስሩ ክሸጥ ኣነይ ምን ተሊሰ ሱኢላ ዓመት ሙሉ የልጽብሕ ልደሊ እቲ ማእኸል ምርምር ንዝተጸገሙ ሓረስቶት ብሃፍቲ እንስሳ ሰሪሖም ዝቕየሩሉ ዕድላት ኣብ ምምችቻው ዝሰርሖ ዘሎ ስራሕ እውን ዝምስገን ምዃኑ እቶም ሓረስቶት ይገልጹ ያው 100,000 ምጽና ያው 8 እዮም ነይሮም እንዲያም ካብኡ ሳተን ሸይጥና ኣነ ዚአን ገዚአ ብቕርሺ ሓጊዞምና ባዕልና ኢና ገዚእናየን ብዝለሃበና ግን ኣነ ብጣዕሚ እየ ልመስግን ማለት ካብኣተን ኳስ ኣስረ ምስላ ጠራቕምና ላቀየርና ገለስ ገዛና ኳስ ልጉጅናስ ንኽእለና ማለት እዩ ኣተሓባባሪ እቲ ፕሮጀክት ኣይተ መሓሪ ኣስፋው ማእኸል ምርምር ሕርሻ መቐለ ኣፍታ ወረዳ ዝተጀመሩ ምትእስታው ውፅኢት ምርምር ዝኾኑ ምሩጻት ዓሌት ዝራእትን ካልኦት ሓገዛትን ተጠናኺሮም ከም ዝቕጽሉ ይረዱ ኣብ ክልተ ጣብያና ንሰርሕ ኣለና ስለዚ ኣብ ማህበረ ገነት ግን ኣብ 50 ሓረስቶት ኮይኑ መልካም ዝተባሃለ ዓሌት ማሽላ ቅድሚ ሕዚ ኣብዚ ወረዳ ለይፍለጥ ብፍላይ ኣብቲ ጣብያ ኣይፍለጥ መንግቢ ነው ደማ ማሽን ንብሎ ተዛኒቑ ኢና ዘሪእና ኣለና ማለት እዩ ድርቀት ተጻዋራይ ሓደ በቅልጡፍ ልበጽሕ ድርቀት ተጻዋራይ ስለዚ እቲ ፕሮጀክት ናይ ፉድ ሲስተም ወይ ደማ ኣብ ስርዓተ ምግቢ እዩ ዝሰርሕ ስለዚ ሓደ ዓይነት ጥራሕ ለይኾነስ ኣብ ሃፍቲ እንስሳ ኣብ ደርሆ ኣብ ኣሕምልቲ ገደና እውን ሓዊስና ንሰርሕ ኣለና ማለት እዩ ዳይሬክቶሬት ምርምር ስነ ዝራእቲ ኢንስቲትዩት ምርምር ሕርሻ ትግራይ ዶክተር ይርጋለም ፀሃየ ማእኸላት ምርምር ሕርሻ ጸገማት ምሩጽ ዘርኢ ሓረስቶት ንምፍታሕ ኣብ 700 ሄክታር መሬት ስራሕቲ ምብዛሕ ምሩጽ ዓሌት ዝራእቲ ትኹረት ሂበን ይስራሕ ከም ዘለዎ ኣፍሊጦም ኣብ ናይ ቴክኖሎጂ ምውፃእ ምፍላቕ ናብ ልዕሊ 156 ዝኾኑ ናይ ምርምር ኣጀንዳታት ኣለዎ ኣብኡ እናስራሕና ኢና ልዕሊ 700 ሄክታር ዝኸውን መሬት እና ማለት ዝራእቲ እናባዛሕና ኢና ኣብ ተፈላለዩ ዝራእቲ ማለት እዩ ኣብ ሕዚ መልካም ዳርጋ ብክልል ደረጃ ኣብ ምትታዊና ከም ዝረኣኹሞ እዚ ብጣዕሚ ውስን መልክዕ ሪና ኣለና ኣብ ኣስገዲ ሕዚ ልዕሊ 100 ሄክታር ብክላስተር ተባዝሐ ናይ መልካም ዘርኢ ኣሎ ተመሳሳሊ ሸራሮ እውን ከምኡ زين حد ساعات مكتت على اللخم مفتوى السماعتي نفتي زغز الحبريتا كسقركم قدام أبرهوا صبها بمعقاب بمللاين أبينيسكو نخمس قابن أب روحة مسحب تريزم كوعلن كسر حكام زقبات قليزم عمتاو كبر بعال قدام أبرهوا صبها مرحتا هيمانوت أرثوذكس توهاد بيتي كريستيان تيغراي حلفتي سرح منقستن بركة زبولا أمنتن أب زي تخبرلو بز تفلالي هامنتاو سلا سرعات بدون كاتي كم زي تخبر يتقليز زلو أب وردا كل تولى على زركبت انتاو قدام أبرهوا صبها أب روعي كفلا زمن بنقوس أبرهوا صبها كاب كوحي تفلفلو كم زي تهانسن أب وشتو زي تفلالي انتاون كرسوتات حقفو كم زركبن أما حداري تقدام نبرا حدوش مهرو تقليزم اللهم قدام أبرهوا أصبها كمت انتاونتو كندت زدلن على ما يتفالت أنزولو ليك أونتي بيت كريستيان تي قدام بمعقابن بمللاين أب تكال تمرتي ساينسن بهالن ودو حورات هاجرات يونسكو كمزقابن أب ربح مسحب توريزم كوعلن بتخورات كسراحي قبايلهم
በቢ ዓመቱ 4 ጥቅምት ዝኽበር ጥንታዊ ገዳም አብርሃ ወአጽብሃ ሃይማኖታውን ባህላውን ክብርታት ዓቂቡ ብዝለዓለ ጽምብል እናተኸበረ እዩ ዝርከብ ካብዚ ከወፃና ፍትዋት ሰማዕቲ ፍትሕን ርትዕን ምርዳእን ምድምማጽን ኢሉ እውን ህዝባውነትን ካብ ንጉስ ነገስ አብርሃ ወአጽብሃ መምሃር የድል ተባሂሉ በኪነ ህንጾም ዘደንቁ ልዕሊ 154 አብያተ ክርስቲያናት ዝሃነጹ ዞም ነገስታት አብ ዘመኖም ዝገነነ መንግስቲ ከም ዝነበሮምን ትግራይውን አብ ጸፍሒ ስልጣነ ክትበጽሕ ዝገበሩ ምዃኖም ተገሊጹ زي استقلت كبر بعال قدس أبرها وأصبها أب دبر جنة أبرها وأصبها بيت كريستيان مقالة بدموق هيمنة وستنا سرعات أب زي تخبروا لمدرخيوم فتحان رتعن مسفان إن هزب خابته فاينة حدنة مقلقال مرددان مدمماتن مكببار حاليوتن فقرن هزباونتن كاب قدسان أبرها وأصبها كنم مهارم زقبو سقاتات مخانوم حلافي كفلي سبكة وانجيل هجر سبكة مقالة مقاوي مستر والدياريد مبرهت واجنزيوم كلتيوم قدسان نجستات تسمع ميعمن تنابي ومن بمنفس حدنة زوم يقلقلون يمرحون كم زنبارو زجلتو مقاوي مستر والدياريد فتحي كان عنان حق إذا سفنلو بحق فردون حزبي محضرون فتح إذا سفنو زمن كم زنبارن جلزهم مرحتي تسمع ميعمن نهزبي حدا جيروم كما برها واسبها أنت محضرو تزم محضر نيروم نبز حزاتنا يزنينا ودقتها ما بس إحنا نزبلو بصابنا يفريم بقديهم أبرها وأصبها بمرحنتهم كاب عدوم حليفهم نعلم زسدممو كهنتناتن مسمين قستناتنات أميروم زي حزونا قست خصوم منباروم أبرهم اللو مرحي تقراي أسر أبرها وأصبها بمختال نحدنات هزومن كسرحو بسنة البونا ترقاقعن لمعات عدو كربارب حلفنتهم نخفز مدما ملختهم أم حلاليفهم اللو كاب قداي حدنت كيوز أنا فتوات سمعتي نفتي زغزل بزرزر زحزنا زينا تنسجر أب معقاب سلامن متنخار محزنة هزبتات قد لعلو تكالات تمرتي وسان مخانو تمهارون ممهران يونيفرسيتي مقالة أزري عد حقي أبرهي مالو مسارحتنا إياسو برها الزراري بو مالو كمز سعبك غربيهم تمهارو يونيفرسيتي كاب 4 كورنا إذا هاجر تأكيبهم تسفى عدن وكيل زمصل حبرتسبن بمخان أب معقاب سلام زلعلق دزلهم أكلات حبرتسب يوم كبلو مس راديو تجرايس أن حزنا برام تمهارو يونيفرسيتي مقلق أسري عد حقي تزاريبهم إذا ما بقصالنا أب معقاب سلام مسرح أب معبال حنت عدي وساني بقتها مخانو أتوم تمهارو يبرهم كم يونيفرسيتي سلامة وزخانة بوتار يفلتنا أنا أبدأ خابو زح جتات خالوت عينتات وقعتات كده تسمع بر أبزي أب يونيفرسيتي كساح حزب زلني رديت وي تعذبتي حما عذبها وصز ولا نجر تعذيب يفلتن عندما يتوقعوا بيونيفرسيتي كلهم دايفرسيفايد هنا وعندما كلهم هبرسوا يتلاقي سوتش وعندما يتلاقي بحالي على شو سوتش نومي متوتنا زي تسبسبوا سلام فترو عند لا يسرتو بتأم بزو نجر بتأم بزو لمات مسرات يتشال لنا سلام لهولم سو أسفلاقي إنه هون يتوقعن بزيم دمو سلام يجمرو كان كقل سب جمرو نو ما لسنا لذي عند سو راسو براسو سلام كونا كقدر شجع كبيسوق شجع كمحبر سوق سلام يونان. أتوم تمهارو أنحيت يونيفرسيتي زازيمهم نبي محبر سوام مستثمر درما نوح عمتات تخايلهم زنبرو هزبتات محزنتهم تتناخيرون خصل كما زصرحو يجلسوا. قصالي هبصرح عالم كنوصت لنا دمو عاوز تمهارنا يونجر بين خا زنبر كايو ويخفت حد عينة بهلي بهير هيمانوس زنبر سمعيت زخون زعابي نجر كأوز قفح نجر بزح كونكشنات ركبات تطريلو تكال سلازخونه دحر مسوص عناون نايتوم هزبታት سلام مرድዳ ምካል ዘጠናኸር አይነት ገመድዩ አሲሩዝ ሐልፍ ከምዛ አይነት ነገር ማለት ነው እነዚህ ተማሪዎች ከወጡ በኋላ ህዝቡ ውስጥ አይደለም የሚቀላቀሉት ህዝቡ ውስጥ ተቀላቅለው ሰላምን ይሰብካሉ ማለት ነው እዚህ የነበረውን ማህበረሰብ ሰላም ፈላጊ እንደሆነ ለዛኛው ማህበረሰብ መናገርና ያዩትን ነገር በግልጽ መመስከር ያለባቸው ይመስለኛል አጻልድ ማለት በጣም ተጣራር መልኩ ሰላምስ ያው ቱ ሰማር ኃይልሰውን ቱ ዘተማር ኃይልሰው ማተማሃረ ዳን ሆጽና ሰላምነት ተስፋታ መምህር ብርሃን ወልደ ስላሴን ማቴዎስ ገብሪሆትን መምህራን ዩኒቨርሲቲ መቀለ ቀጽሪ ዓዲ ሓቂ ኮይኖም ላዕሎት ትካላት ትምህርቲ ካብ ስራሕቲ ምርምርን መጽናዕትን በተወሳኺ ኣብ ምዕቃብ ሰላም ዘለዎን ብጽሒት ዕዙዝ ምዃኑ ብርሆም ርክብን ምሕዝነትን ህዝብታት ኣብ ምጥንኻር ዘለዎን ኣበርክተውን ዝዓበየ ምዃኑ እቶም መምህራን ይረዱ ዝለዓለ ግደ ዘሎ ቦታን ትካልን ኢለ ዝወስዶ ዩኒቨርሲቲ ኣብ ህንፀት ወለዶ ይኹን ኣብ ህንፀት ተሓሳስባ ማሕበረሰብ ኣብ ህንፀት ሰላም ኣብ ምጥንኻር ሰላም ዝለዓለ ብጽሒት ኣለዎ ኢለ ዝወስድ ከም ናይ ምርምርን ናይ መጽናዕትን ማእኸልን ናይ ምምሃር ምስትምሃር ማእኸልን
ዩኒቨርሲቲታት ሕዚ ናይቶም ኢሊታት መራኸቡን ክኾና ይኽእላ እየን እቶም መብዛሕትኡ ግዜ ፀገም ዝፈጥሩ እቶም ፖለቲከኛታት ስለ ዝኾኑ ናይ ያው ሶሳይታል ዝኾነ ማለት ምስ ተፈጠሩ ነቕዓት ገለ ክህሉ ይኽእሉ እዮም ኣብ ታሪክ ዋላ ኣብቲ ሕዚ ለጋጥሙ ነገራት መብዛሕትኦም ግዜ እቶም ፖለቲከኛታት ዝፈጥርዎም ሓሳባት ወይ ከዓ ዘልዕልዎም መጓነፅቲ ሓሳባት ለፍቲ ሕብረተሰብ ስለልሕቁ እቲ ሕብረተሰብ ከም ዋና መጓነፂ ምክንያት ገይሩ ክጥቀመሎም ትዕዘብ ኢኻ ስለዚ እተን ዩኒቨርሲቲታት ሓደ እቶም ኢሊታት ኣብኡን ዘለዉ ምሁራን ከምዚኦም ዓይነት ነገራት ዝተፈጠሩ ነቕዓት ምሕካም ከምኡውን ክንከይፍጠሩ እንታይ ክግበሩሎም ዝብሉውን ዝተፈላለዩ ዓይነት ስራሕታት ክሰርሑ ይኽእሉ እዮም ብመፅናዕቲ ይኹን ብካልኦት ነገራት ሕዚ ድማ ናብ ኩናት ጋዛ ዝምልከት ሓበሬታ ክወስደኩም ኩናት ጋዛ ደው ዘብል ታሪኻዊ ስምምዕነት ተኸቲሙ ከም ዘሎ ዮም ዶናልድ ትራምፕ ገሊጾም ዘለው ፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ዝርከብዎም መራሕቲ ሃገራት ዓለም ንስምምዕ ምቁራጽ ተጻወታት ጋዛ ብወግዒ ተፈራሪሞም ኣሎ ይብል ጸብጻብ ቢቢሲ እቲ ኣብ ግብጽ ዝተኻየደ ስነ ስርዓት ኩሎም ብህይወት ዝጸንሑ ግዳያት ሓማስ ወይ ድማ ብሓማስ ተታሒዞም ዝነበሩ 20 እስራኤላውያን ብምሉኦምን ኣብ ኣብያተ ማእሰርቲ እስራኤል ዝጸንሑ ኣስታት 2000 ፍልስጤማውያን ድሕሪ ምልቃቖም እዚ ስምምዕ ተፈጺሙ ዘሎ ፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኩናት ጋዛ ደው ዘብል ታሪኻዊ ስምምዕነት ተኸቲሙ ኢሎም ኣለው ረይሳ ናይቶም ኣቐዲሞም ዝሞቱ ግዳያት ድማ ድሮ ንሰራዊት እስራኤል ርክክብ ተጀሚሩ ከም ዘሎ እዩ ጸብጻባት ካብ ደቡብ እስራኤል ዝሕብሩ ናይ ግብጺ ኳታር ቱርኪ ዮርዳኖስ ብሪጣንያን ፈረንሳይን ከምኡውን ፕሬዚዳንት ፍልስጤም መሐመድ ዓባስ ዝርከብዎም ሓያለ መራሕቲ ሃገራት ኣብቲ ኣብ ፍሉጥ መዘናግዒ ሻርም ኣል ሼክ ዝተኻየደ ዋዕላ ሰላም 2025 ኣቆጻጽራ ኣውሮፓውያን ተሳቲፎም እዮም በእስራኤል ኣቢሎም ዝሓለፉ ትራምፕ ናብ ዝህሞት ንምብጻሕ 3000 ዓመት ወሲዱ ዝበሉ እንትኾኑ ጸኒዕውን ክቕጽል እዩ ዝብል ዝተሰምዖም ባህታ ገሊጾም ኣለው ነቲ ከም መንጎኛታት ናይቲ መስርሕ ዝኾና መሸርኽቲ ሃገራት ድማ ዘለዎም ምስጋና መግላጾም እዩ ቢቢሲ ጸብጺቡ ዘሎ مناسي سراح تتصبيتي كاب مخان تلاقيقوم فطرتي سراح نكخانو اب لمعات خلت بتخرتنا تسرح مخانو منسترنا سراحنا خلت افليطوم خلايا قنيات خلت افريكا مسا زمن اندستري افريكان متنخر خلت ኢኖቬሽን ዕብየትን ንዘላቕነት ብዝብል ቴማ ኣብ ሕብረት ኣፍሪካ እዩ ዝካየድ ዘሎ ኣብቲ መድረኽ ድማ መናእሰይ ስራሕ ተጸበይቲ ካብ ምዃን ወፂኦም ፈጠርቲ ስራሕ ንክኾኑ ኣብ ልምዓት ክእለት ብትኹረት እናተሰርሐ ይርከብ ተባሂሉሎም ኣብ ልምዓት ክእለት ዝስራሕ ስራሕ ኣጀንዳ 2063 ኣቆጻጽራ ኣውሮፓውያን ኣፍሪካ ንምዕዋት ልዑል ኣበርክቶ ከም ዝህልዎ ድማ ተገሊጹሎም መንግስቲ ንዘፈር ስልጠና ቴክኒክን ሞያን ፍሉይ ትኹረት ብምሃብ ተካላት ትምህርቲ ብምዝማን ብክእለት ዝበልጸጉ መናእሰይ ንምፍራይ እናሰርሐ ከም ዝርከብ ተሓቢሩ ዘሎ መደባት ትምህርትን ስልጠናን ኣብ ተሓዳሲ ሓይሊ ምምሕዳርን ከባብን ዘመናዊ ዲጂታልን ብቕዓታትን ብምድሃብ ድማ ተግባራዊ እናኾነ ይርከቡ ተባሂሉሎም ካብ ናይ መናእሰይ ስራሕ ከይወፃና ፍትዋ ሰማዕቲ ናፍቲ ዝቐጽል ብዝርዝር ዝሓዝናዮ ዜና እንትንሰግር መናእሰይ ካብ ዝረኸቡ ኣታው عقمهم بمعقار هيوتهم كم محيشو كم زقبا أب تكالات عقار لقحن مقال عقيرهم هيوتهم أب ممحاز ركب وقنات جالس أمالو أكيد صراحة عقار لقحن مقالك أب تمسرت أب وشت كل تعمت أستات 200 مليون بر نعبالات لقح كم ذهبت أردي أمالو ما سرحتنا استير قبر سلوست واستخلوهم ብዙሕ ዓመታት ኣብ መንግስታዊ ስራሕቲ ተቆፂሮም ናብሮም ይመርሑ ነይሮም ኣይተ ኣብራ ሃይለማርያምን መንሰይ ሰለሞን አብርሃን ኣብ ከይዲ ድማ ኣባል ዕቋርን ልቃሕን መቐለ ስለ ዝነበሩ ብዛዕቆርዎ ልቃሕ ወሲዶም ኣብ ናይ ባዕሎም ስራሕቲ ተዋፊሮም ከም ዝርከቡ ኣዋጊዖምና ከይልዓወርኩም ስኸድኩት ኣዶ ኮስሞቲክስ ዲተርጀንት እውን ናይ ሸር ድጊት ብሚድያ ይሕልፍ ስለ ዝነበረ ኦኬይለን ኣብቲ ካል ከይደ ዋጊዕዮም ማለት እዩ ድሕሪዩት ዝናተይ ለሉ ኩነታት ተረዲኦም ምስ ትምህርታዊ ምስ ሞያዩ ተኣሳሲሩ ስለዚ ብሞያዩ እውን ብዘለኒ ምስቲ ካብ ዕቋሪ ልቃሒ መቐለ ዘውፃኽዎ 720 የውፅአ ስለዚ ክልቲኡ ጆይን ተገይሩ ያው ካብ ቁፃር ተገላጊለ ሕዚ ናየነት ወይ ሴንስ ኦፍ ኦውነርሽፕ ክውንን ለኽእለኒ ያው ሰላም ዕቋሪ እዩ እቲ ናይ መቐለ ዕቋሪ ልቃሕን ዝወሰድክዎ ናብ 460 ቅርሺ ነቲ ዝነበረን ናይ ፈርኒቸር ስራሕቲ مسفحف حجرية مالتي حدث زفر وبزح من قد خسفح جريو هنسا مسارحن قالوت زرفتاتن مسفحف حقينو
ناي مانيفاكتشرينج مسرحنا على مسرح مشاطي بوتا سريح له ام جمال زله مات اي تجرما يبران منسي قبر مدن مثلا دمام ببورحو نابي عقار لقحن مقلا اتاونا قبرو زرخبنا يوم وغناتيوم نقصالي بتزعقورو لقح وسيدم ابي زدليو عودي كوافرو دليت كم زلوم يزاربوم بزح سو كازي لقح وسيدو على تاوي سرح الصالح المهنتات اللي لا تحتوي نزل من هاورا زلوسا بوين زحجزها أنا نوعلي بكلي 5 شهر تلاقي حدا أنا مشير قدي من الليل أفتح رخيبي نجمر هو نرجع عامتي جورنا مالتي بختش حي جمرنا مالتي وراح الحين عامي تحساس بختش صرت شوعتي تحساس جميرية كاو شدي شوارح بدون داخلنا أتصل سلسة شحي قبروله سلسة شح أتصل مالتي نبنقدي حسي دعورهم أرسي وسخم دهوني نقدي جميرس كاو أس أكلو لا عورهم أكل لا نزاد عورنا بأكل دليتي أكايد سرح عقارن لقحن مغلا أي تجيتات تصفى ميكائيل اتاتكال كابت مسرات أبوشتي خلت عمت أستات 100 مليون بر ناولاتا لقح كم ذهبت يردوم بناتنا جنزبينا طرح ناخذها لنا أوزياء طلع كونيا محبر لامزو جنزبينا ساينا ندينا نقول لنا expect الجبرك تأيو كاب ريفولفينج فند كنركبينا كاب بانكات كنركبينا اتي ناي مزنقع ورفا كنا أمسينا لعلي شميتنا هنا لنا مالتي نابلات زوجها لقح بتراكم زخنن أزرما مسرحنا كلن تكالات عقارن لقحن كم زخنة زجلزو أي تجيتاتشو فلي مخنيات نزلهم دما حد سير لقح كم زمتاتشو لهم يجلزو نامي جمر ورفا وحلوه نامي جمر زي جزاء مدويو الجزاءنا مسرحي أو كل زي فين حاجن فليل خانة أجمع زلوا أكلات كين أين تعنقدي هالي خانة على النت أفتي بايلونا ونفتي ما مرحناون أجمع لقات أمي تجادل تخينا تجمع من لويا الذي عدم نت كنه أو متولى ماتي مدبرو ايجنسي مرخوا حفاش تقراي بمقبار ب9 شومنتن طبادي FM كمون ب910 شومنتن كيلو هرز ماخلاي معبل نابخوم زفنو دمصي وحس مصاي راديو تقراي زين 1 ساعات زعلت اب مكتتال تركو فتوات سمعتي نفتي زغصل كسجر كلخو طقومالنا ناي سامبان درتن سراور دمن صقم نزلو متحكمتي نص حكمنا كم زهب هوسبيتال عيدر غليصلو كومبريهنسيف سبيشالايزد هوسبيتال عيدر كفلي حكمنا مطفحتي كاب دغ مسز موصو سموي حخايم بمخان ناي سامبا درت افلبن سراور دمن صقم نزلو متحكمتي اب ورح حدار 2018 عام تمرت نص وفر حكمناون موياو مخرن كم زهب افليطلو نايزي صقم زلوكم مالتو مطبحتي زدليكم تحكمت دما اب وشت ورح تقمتي 2018 عام تمرت زلو غزي طرح ناب تملالاسي كفل حكمنا مطبحتي قطر 6 هوسبيتال عيدر اب سراح ساعات مصيخم قدما مرمرا كتغورون كترايون نزعدل كتقملون صاوعلهم هوسبيتالات تكالات عنان سبب مويات عنان دما نزي ترديهم بريفر ملكع نا بريفرال هوسبيتال عيدر نختلخو التحساسي بلوم كما متحساسب دما نمطوحتي كابز تماموي زغبر حكمنا وصاي ناي موغعزه يخون كالي وصاي بتحكمتي بعلوم زشفان مخانو comprehensive specialized hospital عيدر املاخيتلوم نفتي خلاي طقومان تنسجر فتوا سمعتي كوربوريشن لمعات باركتات اندستري تግራይ زوصو ملكتا فتنا نبخوم كنبل مالتي كوربوريشن لمعات بارك اندستري تግራይ بعلت 10 مسكرم 2018 عام تمرت بقطري البو اي تي 2245 زبار 05 زبار 2018 ابزوصو ملكتا قصار لعلواي بعل مويا فاينانس كابز تمزغبكم تودادرتي زحلفكم علاو غيرلهم كافتم زحلف دما ويزرو يرسالم كحساي هايت برهانو ارغيتا ويزرو سلماويت جبر املاخ ويزرو معراف محاري ويزرو جنت نغسن ويزرو مسرات سيمون ايت علم جبرو هادن مخانو ما غليصلو شمكم اب
ላዕሊ ዝተገለጽኩም ተወዳደርቲ ድማ እቲ ዝድለ ተድላይ ክእለት ኣማሊኹም ንፈተና ክትቀርቡ ተመልሚልኩም ስለ ዘለኹም ዕለት 11 ጥቅምቲ 2018 ዓ.ም ሰዓት 3 ቅድሚ ሰዓት ፈተና ዝወሃበሉ ኣብ ኮርፖሬሽን ልምዓት ፓርክታት ኢንዱስትሪ ትግራይ ህንፃ ሳልሳይ ደብሪ ቢሮ ቁጽሪ 304 ክትርከቡ ኣተሓሳሲብሉ ማለት እዩ በዘቢልና ፍትዋ ሰማዕቲ ናፍቲ بزرزر زحزنا زينا كسجركم كبابيوم كبسجاد ستان مدحان توديوم يصرحوا كم زلوا نبرتي كفلا كتما حاولتي تابع حداسة قليزهم بتصحفت بوليس كتما حاولت بوغانو أبز حزوان محاورة تاب بملعقمنا بسراح بمتاو كبز حلف كل عامتات سجات جبن كأن يسلو يللو مسارحتنا جنة كحساي توسخ اللوام كوابينا يقاتم كابزلو سقات اتانا مدحان توديبنا بسرحنا يوم سرح التحالوا زحاشة سلام رخيبنا كبلو نبرتك فلكة محاولتي تابع هداسة تزاريبهم حورة السونا بوزو حجن كي زلو ناي كالي ناي بوليتيكاو جن كتات كي أخلو بسات تاون هاريس الخي حادر سقات جبن الخي خوانينا سلكتاتون ننحد حد وارديا سلكو جزينا اللومينا مدك أسون بوبو بلوكيو أو ننحد حد جزاون سلكو أسرع عدلنا اليوم علتي سلستور حاجة بن لبحالي تفتزمنا إحنا وزاقة أنازع لمن تاي تواديتنا حلوانا سلا حلنا هزعنا ذا خنشل زيا زفتعني خنشل قديتي حليا فيتاي كابيك حلني يعني لسل تقدركم علتيو هذا باجاج ديا ليواديو تقول لوات نامتنا خمس خلديو بقى وديا وين نحبر له مالتي قد مخلو لا تكاول لفت محضر أكل له بقى لو كيدنا نتحابر نتحرة سب بلوك حدا بلوك خلطة بلوك سلستلنا سلستيو ببو بلوك رخيونا مبرهتي حد جزا كورو نصت حجاز بمخان بلا ردانا مقطع سبلورنا السبز حجزنا بقى له السلام زي قرول حشا كاتخالت قطنات زلو إسرائيل شعنتي قطنا لنا هم حولتي كإسرائيل شعنتي تمكن لكم تخنا نقوم بزي السلة الصراحة نازل الحساب لني تهزبيت التون محلاو بجنزبون قلباتون يوفي كم زلوا زحبروا توم نبرتي عبد مرقات فتح انتحاتات نتنجنا بوجن منجستيت أجمعت كم زلوا عم ملاقيتهم حبرت السبكة تاي تسفنا مقراط الله كيد ناسي أو حاجة بوليس كن كتلنا لمن تعينا عن إحنا تمالا نمالادس لمن تعيو تشجر لقت منا له إجب حس كاكيد كون أبيت فردي بواحد سيلوات تحفرة السب يبعلنا نحجز بي ندعي من قسط النية إلى أنا يا أمني هزو حمزي له حجزه مالتيو هزو حمزي لك حجز كله بقى تمن قسطو نشتي كردنا نيونا من قسطي سلام فينا ندلي بسلام هنبر بقى قد مانم بقى سلام يلدلي احنا لما ناس هون حزنا خدنا سريع ايد بيد حزام خدنا بوليس كن يسدوهم او صحنا بهم انا تفتحنا ولنا كما كفله كتما حولتي زلو مدبتنيا بوليس وحد مخانو زحبره عزازي بوليس تا كفله كتما انسبكتر موغوس نزد ما حزبي بتودب منجدي صتاو كحلي يغبا إلهم حق ناي مخبر سرعه ناي مخبر ناي منغستي حق سرعه ناي مخبر ناي منغستي ግን ድማ ኣብ ጎኒ መንግስቲ ድማ መን ክልሎ ትሕብረተሰብ ክልሎ ተናሰ ከም ክፍለ ከተማ ክንሪኦ ከለና ሕዝስ ካብ 100 ፖሊስ ዘሎ ኣብ ቀጠና ናብ 50 ካብ ፖሊስ ዘሎ እዚ ፖሊስ በይኑ ክሰርሕ ይኽእል تحبرسوا أول نقيلو تزي حجزوا. عبد الحز أوان محاور تاب بمولع عقمو نابن سرح أتيو إزبالو إنسبكتر موجس كابز حلفو كل تعامتات سقعت جبن كان نسيلهم. تحبرسوا دقافيو قدموا دقافي حزبوا دقافي. نايت أنت محاورون قرصنا قينو نافت نايت أنت نايم الرجع سرح أتيلو. شلل بهالنجاريلي كلاي بستود من قدي تناي من محدار. حزب محدر زل أكلون كاب قطنا كسب ورده كسب لعل زلو. مستود من قد يمرحله. لذي أبز خلنا نجار تارجت نتغير خلو زحلف نجار اللي ملمعاتون خميو سلامون خميو نخالون خميو تغرت نتهي كيس نايم الرجع سرح نايم صدت نايم الناس رحت نايم الناس رحت كالي بيت صحفة بوليس كفلة كتما حاولتي عبد زكايدو جم ربع عمت عبد أبي حداسك أنا عسران حدا بوليس عاد سرحت صدتها كم استسرحوا دما قليتو زين حد ساعات زعلت أب مكتتال تركب فتوات سمعتي حرياكم دمز أحس مسار راديو تجري غيركم حبيركم ناس لازلكم دما كاب لبينا مسكن أبزي حزي لبس حنا حبريتالو نسو نابخم كنبل
تمالي سلسة تقمتي كل تشنع شمونتن عامة مرت بزعبا تخايد سلفي حتصير مبري أوصي له جزيو من محدار تجراي مالتيو أب مقالن كبابيون كاب زركوا أبالات حيل تاب كتما مقالة بسلفي بمزوار من قدي بمعصاون حتى يسمعوا كم زوعلو فلاتيو نزل سعب دمات مالي أقامشيت بريزيدنت جزيو محدار تجراي مستوم سلفنياتات تراخيبهم أب من جست زلهم حتوتات قاربو أب زخفتوا مدرخ تفلالي حتوتات تقريبهم يوم أفت مدرخ كاب زقاربو وانا حتوتات دما زلنا ناي نبران تتقامنتن صقم غزياو محدار تግራይ كفتحلنا يقبا إلون كلاتنا تقادلتي قباتنا فصيمنا كابانا زحلو مسواعتي خفيلنا إنا እዚ ኮይኑ ፍሉይ ሓይሊን መከላከያ ፌደራል ፖሊስን ዝነበረ ናይ ድሕሪት ክትኸፈሉ ተዳሊኹም ኣለኹም ንዓና ብምኽንያት ኣብ ልዕሊ ትግራይ ዝተኸፈተ ጆኖሳይዳዊ ኩናት ንምምካት ዝነበረና ገዲፍና ዝተሰለፍና መናእሰይ ንምንታይ ፈሊኹም ኣትሪፍኩምና ሕዚ ዝወሃብና ዘሎ ናይ ጁባ ገንዘብ እውን እኹል ኣይኮነን ዝብል ሕቶታት ካፍቶም ሰልፈኛታት ከምዝ ተልዓልዩ ኣብ ድሕረ ገጽ ፕሬዝዳንት ግዚያዊ ምሕዳር ትግራይ ተለጢፉ ዘሎ መብርሂ ዘረደ ማለት እዩ እቶም ፕሬዝዳንት ንዝቐረቡ ሕቶታት መበገሰ ገይሮም ድማ ኣብ ዝሃብዎ መምርሂ ናይ ሰራዊት ተጠቃምነት ዝምልከት ብበርኪ ኣመራርሓ ሰፊሕ ምይጥ ተገይሩሉ ዝርዝር መምርሒ ወፂኡ ከም ዘሎን እዚ መምርሒ ብመንግስቲ ቀድሚ ምጽዳቁ ንመወዳእታ ግዜ ሓሳባት ክወሃበሉ ናብ መላ ኣባላት ሓይሊ ጸጥታ ትግራይ ንምይጥ ክዝርጋሕ ተዳልዩ ከም ዘሎ እዮም ፕሬዝዳንት ግዚያዊ ምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ መሊሶምሎም ዘለው ማለት እዩ ኣብ ፍሉይ ሓይሊ መከላኸልን ፌደራል ፖሊስን ዝነበሩ ኣባላት ተወሲኑ ዝነበረ ምኽንያታዊ ምዃኑ ተራእዩ ዝተወሰነ እንተነበረውን ከም ብሓዱሽ ከም እንሪኦ ዝተበጽሐ ውሳነ እውን ግልጽ ክግበር ምዃኑ ጠቂሶም ኣለው ኩሉ ዝግበር ድማ ትግራይ ትኽእሎ ነገር ጥራሕ ኣብ ግምት ኣትዩ ዓቕሚ ትግራይ ዝፈቀዶ ክሻብ ዝኾነ ኩሉ ዝከኣል ከም ዝግበር እዮም ጀነራል ታደሰ ወረደ ሓቢሮም ዘለው ማለት እዩ እቲ ዝቐረበ ሕቶ ግቡእ እንትኸውን መንግስቲ ክገብሮ ዝኽእል እቲ ዝቐረበ ምዃኑ ብዝርዝር ቀሪቡ እቲ ኣኼባ ተዛዚሙ እቶም ኣባላት ሓይሊ ጸጥታ ትግራይ እውን ብሰላም ናብ ቦታኦም ተመሊሶም ኣለው ይብል ቤት ጽሕፈት ፕሬዝዳንት ኣብ ዝዘርግሖ መብርሂ ማለት እዩ بزبلنا نفتي زغزل حبريتا كوسدكم أب سودان أب كباز أتوت كتما سودان الفاشير كاب مربوطهم زي تمزابلو زي تعقبلو بوتا بسبب علو نفرتي بستفز ممتقعتي بعسر تتات زغزر سبات كام زي موتو تاقليزو كوميتي تقوم الفاشير عطوات RACF أب وشتي حدا يونيفرسيتي زركب معسكر كل تسب علو نفرتن شو منت مدافع المتقعتي كم زي فصمو حبيرم الله مربب حخاي من السودان كم زي صبصبو أو الفاشير استفصم متقعتي 10 شعات هصانات زركبوهم 50 شعات دق انستيون ارغاوين كملتون كلو لعلي 10 شعات سبات قسيلوم الله أب تحت عصوان كبان نوارح زي سرح زلوا هسبيتالات بمتقعتي نستغدو سبات حخايم أب متحلالف منقدي نزغسلو يحكمهم هلاهم BBC صبصيبلهم حبرات هاجرات أب الفاشير لعلي كل 250 شح سلماوين سبات تعاطيهم كم زلوا بمتقاس أب سويلاو كبابتا زي كايدك أصال متقعتي جبنات كوينات كخون كم الزخل أتنكعيو كم صبصاب تعجز تحدش نفتي زغصل خالي حبريتان تنسجر مالديفيس كاب عدنا بعشل زمحلالف حمامات إيديسن فنطاطان ويدما هيباتايتس بين زوجدت فلاميت هاجر كوينالا ودبت عنا علم كاب عدنا بعشل زمحلالف فيروس HIV فنطاطان هيباتايتس بين زوجدت فلاميت هاجر علم بزبل نهاجر مالديفيس أفلوتو هيبو والو دايركتور ودبت عنا علم دكتور تيدروس حانوم اتهاجر سالات فوتاونت مرحنت منغستن قصالنا زلو موفرات هفته جنتين موغاد نايتو مسلست قتل تحمامات كخون كم زغبرتيو ارغاغيصلو اب هاجر مالديفيس كلنتناو شفانت عنا كلو بصفحات كم زتسرح زغلص ودبت عنا علم لعلي 95 ميتاويت نفس صورات ناي قدما وليد كتتلنا غبرا مصنحنن تمساسلا هازلو محاناتو كتابات هيباتايتس بي موسادومن أملاخيتو أبا دواب كفال عالم إسيا تركب حاجر مالديفيس كابا كلتشان إسران كلتن كسابا كلتشان إسران سلسن أو قوت أزرع وباوين ولا حد هتسان مسحمام HIV فنتات عن كم زي سولده صاب ودبت عنا عالم الرقاقيزو أبا كلتشان إسران سلسن أو قوت أزرع وباوين تمهرتي أبز جمرو تمهارو حمام هيباتايتس بي زلوم كم زي ترخبون بزي تقبر دهساسة عنا مرقاز كم زي تخعاله ودبت عنا عالم أفليتو
بزبلنا نفتي بزرزر زحزنا زينا تنسجر فتوى سمعتي بمحبر توديبا أب مربح دورس توافر عدك أنستيو كاب تتصباين تناقيفا قطوة وعقما كم زعبايا قليز أنا لهم بيت صحفة زفر قطوة كفلة كتما حدنا تبوغنو أفتا كفلة كتما 45 ودابتات مروح درهو كم زلو بمقلاز إذا حشا لو تنخمز آدما دقافي يقبر لن كم زلو قاليتو مسارحتنا السلاماوي تقبر عملاخ توساخ اللوام أب كفلة كتما حدنت بقات حبابرنت دقانت أدلاي دقف تغيرلن توديبن ناب سراح من ربح درهو استوافرا دقانستيو وزين بمسرحن كابه تزباين التناقفن عرسن أبزبركي بمبزحن كم زحقوسن تقالزا قوالن ستيتي نايب عداتون نصرح كهلوا ألو يبلا محورنا مجمرتا تفرالي نسرح نيرنا هزي حد نسرح لنا مالتي وزم محور زي أنا لو علي وقزاي لو عنيرا سرح أوزي مستندنا قنت كايد لنا مسرحي بوتا زهونا أو بدأت حاويرمنا دأت يومنا نيو بوتا دهرون حاجة استغيرنا أيو مجمر يا أخي نجمر خلنا بحمسة دور هو إن حمش كسرات خوينا جميرنا يو أوزي درجة زي إحنا لنا دور هو أوزي إننا نقاقحين بعلن نقول كله بعلن شفنا نقاقحول ركوني أو يوم بوم نداول يموتي وسدو باتنسيت نايو على ختنك أساقسني أوا أنا سيري قالوا إياه بك موسى دقس نايو على انتني أوا الناس بقيو إياه زي الآن تصباي بك هذا النهبي يقبريو رديكي سو خيلو بك هنك أساقسني أوا ولا عسر تدخل هنك أساقسني أوا بك قص أكرئيه ولي بك بتلي دك أنستيا هنرئيه بالناننا أنا لو تزرع كل لني لك دليل وصيخا مسرح سي كيساراون زلئي خسوون زلئي مخنيات عرس امنت كهلي كاني أوا بخونا نقر تسرح تخون كعرس امنت كهلني أوا يزبل أنا جزاكم مال من مطعمي ولي ولا نشتي يخون من قصقاتي يطبق إلي مثلا كاف سمت بايلة طبق يخوني بقى جزاك نعرس يبلناي بالخونا نقر سكن وطنينا سريح خاص أتتلقى حدا تجرانقي كأو أو جزالي تعلي بيانس تنقصقاتي أخذ تسرحي أخذ بزحي خطري ጭንቀት ይብልኸኝ ስራሕ መላይ ማለት ጣዕሚ ሓሪፍ ብሕልፊ ጓል ኣንስተይቲ ማለት እዩ ስራሕ ኣለኒ ኢልኩም ትወፂእ ገዛ ስነ እምሮኹን ሓዳሽ ከተዋኒ ጽቡቕ እዩ ጓል ብሕልፊ ሳብ ገዛ ክትውዕል የብላይ ብዝተፈላለየ ምክንያት ስራሓስ ህልያስ ደስ ይብለኒ ኣነ ብጓል ኮይነ ማለት እዩ በዓልካ በቃ ደስ ዝብለኪ ኣይትፅገሙየ ኣብልለኪ ዝደለኽዮ ነገራት ኣልዕለይ ብልኺ دلخي نجرس تجزء تخليها بيت صحفة زفر قطبة كفلة كتما حدنت بوجنو أبتا كفلة كتما أب 45 ودابة من ربح دراهو كم زلوا زجلسو حلا في بيت صحفة دانت كفلة كتما حدنت أيته تمسكن جرماي زلون كل ما دعوا زجمات نمقرف زحش لو تكم زعان دقف كم زجبرلن يردو كفلة كتمنا يا بركز ولا حمش زرف الكاسعس من كاسعس تلنا يا وقتنا خزي زلون أي دكانستيو وداوتات أبزانا خزرة أنا يانا قصاصي نا 45 زاغلا أو دوره تخرط غيرن زل معلو أنا مالتي زياتن كفلا كتما مس دانت بمخان مست بروجكت أقرب بمقبار أو دك أنستي تخرط غيرو توديون صراحة تكنيكالي دانت وديو أدراجيو أسلتينو نبايتا وركيو فول أب دغنا تحد ما أخل تقبلوه ناونجرا لغيرو الميكانيزم مفتاري مالتي يا بتغبارون تزرعهم ويا مالتي اتن دق انستيو اخل بوتاس توهابن كان تخونه بسنكي حزرت ماين مبراهتن غنا اب سرحن انقفات يفطرلن بمهلاو نزين مغراف دما ات بيت صحفت እና سرح خنزركب ايوم اتهم حلافي زغلصو ماي مبراهتي كناتي وناتنا ماندت حدنا يدغاف معقف ناتنا يبصر جام 100% احنا نوصدو مالتي كاوزي كونستراكشن كنسرحتاله ناتنا ماي مسمر ارنجمنت مجمريا دونغينا نير ناوزي بويك مزتاله كلنا بلمعت يتوازن نحنت خلطه مسمر سلالي قدد مالت هذا كن بصفي عاتين افتنا يسرح تصاطيتها لي خونه بستقر صححيفنا احنا دغاغيفنا نافتنا تن مخادي يصرف بمنجست درجانا افت مزاجات كسرحنا تاله غافنا تغرمطيو كاوت كنتاتنا مصا ديك تخوارت غيرها نافت حد كي لا زلو بيت مزاجاجا وعلنا اسيرنا بدغاف لا اتال ميكانيزم يلن توعلنا اساسيرنا ناماي مبراهتن كناتيننا انا كنسرحلو زين حد ساعة زعلت على مكتتال تركبوا فتوات هاد مزتي بزرزرنا بزحسكو وزينا كسقركم
ማእኸል መሓብሓቢ ሕሙማን ኣእምሮ ኣዶ ብዙሃን ንዕለለይ 35 ናይ ኣእምሮ ፀገም ዘለዎም ሰባት ካብ ጎደና ልዒሉ እናሓብሓበ ከም ዝርከብ ኣፍሊጡ መሳርሕትና ሸዊት ኪዱ ተወሳኺ ኣለዎም ኣዶ ብዙሃን መሕብሕቢ ሕሙማን ኣእምሮ ኣብ ክፍለ ከተማ ሓወልቲ ከባቢ ካልኣይ ብርኪ ቤት ትምህርቲ መሞና ዝርከብ ማእኸል ኮይኑ ናይ ኣእምሮ ፀገም ዘለዎም ሰባት ካብ ጎደና እናልዕለ ይሕብሕብ ቅድሚ ናብቲ ማእኸል ምእታዎም ኣብ ዝኸፍአ ኩነታት ከም ዝነበርን እዚ ድማ ብዝግበረሎም ክትትልን ክንክንን ኣብ ዝሓሸ ብርኪ ከም ዘለው ተገልገልቲ ይገልጹ ስመይ ዮሃንስ ታሪኩ መጽእ ከለኹ ተጸሊእኒ መጽእ ነይረ ሓዘ ከዓ ጽቡቕ ኣለኹ እምነት ተቐቢአ ጽቡቕ ኣለኹ ድሓን ኣለኹ ስመይ ኮሮም ባርያ ይባል ክመጽእ ዘለኹ ዝኾነ ናይ ኣእምሮ ችግር እዩ ነይሩ ሓውየ ማለት እዩ እዚ ምልዓል ኒኦ ይተሓወሮም ኣለኹ ማለት እዩ ክዳን ምግባር ኒኦ ክዳን ምሕፃብ ሰውነቶም ምሕፃብ እቲ ማእኸል ኣብ 2017 ዓ.ም ከም ዝተመስረተን ዛጊ ልዕሊ 35 ተሓብሕብቲ ከም ዘለውን መስራትን ኣካይድ ስራሕን ማእኸል መሕብሕቢ ሕሙማን ኣእምሮ ኣደ ብዙሃን መንእሰይ ኩረም በርሀ ይገልጽ أنا خدمت الله ግን ኣብ ጅባይ 35 ቅርሺ ጥራሕ ነይረናኒ ሓደ ዓመት ግን ኣብ ምሓፃብ ምዛርየ ነይረ እቲ 2 ዓመት ድማ እንዳመገኩዎም ገር ገዛ ተኻርየ ተቐሚደ ናብቲ ዘለኽዎ ድማ 10 ወርሒ ጌርና ነና እቲ 36 ሒዘየ ዘለኹ ያው ድሒኖም ና ወለዶም ዝኸዱ ሰለስተ ኣለው ዓብይ ለውጥ ገይሮም ንስራሕ ጀመሩ ግን ሰለስተ ኣለው عرب لو تزغور دما نسب كنا مغون زخود دما ياو شمنتن يو نلعلت لنا سينا بسر جزر خوني انا نلعل السب موسي تزيمي حقازي يمر زحجز تغنيم كل تسوى لوي حكمنا دليته هون بحكمنا نخودو بحكمنا دي اللي انا بتي نا اغزابير صورلو صبل غيرنا دما عبي تسفى نغني إيه 36 لو صحق كاول لعل بقى عاو مقله زلو حمم اكيبه تازلهني حجيزه أصبو بوتا نصبو شرحهم كأتو يدل ሕሙማት ኣእምሮ ከተገልግል ብዙሕ ፈተና ከም ዘለዎ ዛርቡ ኣብቲ ማእኸል ብግልቦቶም ዝሕግዙ ወገናት እዚ ተጻዊሮም ዝሰርሕዎ ስራሕ ዕግበት ከም ዝሰምዖምን ካልኦት ኣካላት እውን ዝኽእልዎ ክሕግዞ ይጽውዑም ኣረት ይባል ለሃምዚ ክሰርሕ በርግጥነሽ ፈተናኒ እንዲዩ መውቃዕትኒዮ ኣጥሪ ብልኻ ወላ ስራሕ ብልኻስ ዝኾነ ጽይቕ ተበላሽተለን ድልካ ምድስ ትልኻ ኣሜስካ እና ኣብዚ ደስተኛ እየ ብጣዕሚ دمي مراتم حدش بان صعب يسرح يسرحوا احنا سنا ب سوسنه غزي مغوم بساعتهم قاون غون يصبل حساب معناتهم مچم بزي امر اوت زغونم قال يوم يعخ ايوم قال يوم دمو يصرفخ ايوم قاول حاز ነገር تصاور ካታተላህ قاو لو تختري تلها ማለት እቲ ነገር ንሱ አይተሳውሰይ ጀም ሃይማኖት ይፈልዩ ዚ ዘውዝ ነው ሰፋለ ሃይማኖት እዮም ታገዛ ጠባያ እዚ 36 ሺህ ነው ግን ኣብ መቀለስ 36 ጥራይ ኾን ይወዲኦም ነው ማዓት እዮም ناز نجازي صبح زي مرتجاني صعب يسرح صرح الناس لأن حاسم ماتيو زلهم كلهم من قصة يكون زي من قصة وتكالات ترى نازي تنسرح موت أو عزي يقرب مالتيو زين حدا ساعات نغزليو حزر معاد صبات سبورت قربوا له جزء عير بس إحنا صبات سبورت كقزليو أمسجينه كيروس خبركم أدمتنا زينات سبورت واشتعدن وسان بزرزرن بحزيرن حزلكم قريبا لخو سناي مكتال كابانا يترحقوم غانتا بشكلتا مبعتاوي هوسبيتال سفادل بقعات تقرادم تيام مفراي عتيبات سرحلام سفادل أب عودة بشكلتا بنتفتي واسع كاب زلوا غانتا تقراي حنتيام حابن كحساي بزرزر حزلنا لهم ካብ ትምስረት ሓደ ዓመት ዘغዘረት ጋንታ ብሽክሌታ መባእታዊ ሆስፒታል ሰፋድል 8 ብሽክሌተኛታት ጠርኒፋ ኣብ ምስራሕ ትርከብ ብሽክሌተኛ ደጀን ቀለም ካብ ከተማ አክሱም ሚሊየን አሸናፊ ካብ ፕሮጀክት ምልብራን ሓዊሱ አቤል ሽሻይን ኣብታ ጋንታ ተጠርኒፎም ዝርከቡ ሰልጠንቲ እዮም ዝወሃቦም ንምዳት ባጓው ብምስራሕ ዓቅሞም ካብ እዋን ናብ እዋን ብምዕባይ ኣብ ሱሙር መንገዲ ዓወት ከም ዝርከቡ ይገልጹ ጽብቂ ካብ መዓልትና መዓልቲ በቃ حريف زخانة لوتي حريف زخانة عقم ده تفترة خير له بقول كلمات ودراتون ده تخيل لنا نيرو ياو بتي ترينينج زهاونا باقوهم ده سرحنا صبوا زخانة عقمي تفترة الليل لكن بتاعنا بدن بحزناني بدن بكنا خلنا له ترينينجو أسعار حق جلس نورمالي جودي خل نجار بدك أسيب نجري جراني يوم كابون تتعرف نجارس هم دموز نشينا شايبنا من عمني بين والنجار صبوي عقمنا بخم متنا وصلنا نخلنا صبغ جمارة صبغ عوتنا ننا
ህስታት ከቢድ ወረደ ይብና ሰገሩ ዋጋር ሀጾም ንምርካብ ይጽሩ ዘለውቶም ብሽክሌተኛታት አሰር ነበራት ደቅ ጋንቶም በምስዓብ አብ ዝልዓለ ብርክን ምብጻሕ ራዮም ንምዕዋትን አብ ጻዕሪ ከም ዝርከቡ ወኒ ይዛረቡም ጻርና ያው አውዚ በደንብ ሰሪሕና ዓቅም ፈጢርና ቡ ድማ ያው አብዘን ክልል ወኪልካ ምጽዋት ካው ድማ ካው ዝሓለፈ ድማ ሃገር ወኪልካ ሆሚልካ ናፍትን ዓበይቲ ስቴጅ ዓለማት ከይድካ ወኪልካ ንምጽዋት ያው ንዓድኻ ጸዊዕኻ ሽምካ ዓድኻ ቤተሰብካ ሁሉ ተጠቃም ንክትከውን ያው ብዙሕ ጻዕርታት ንገብረለና ምስ ፈጣሪ ማለት እዩ ኣምቶም ካብዚ ጋንተና ለዓወዩ ካብ ካልእ ጋንታ ለዓወዩ ላብኦም ላፍቲ ኮርሶ ልምዕባይ ዕላማና ንሕና ንወፅሕ ዝደሊ ካብ ዛዕበ ቱር ሳትፍ ደሊ ቱር ደ ፍራንስ ናብነት ጆሮ ዲ ኢታልያ ምናምን አብ ዝሓፀረ ግዜ ተመስሪታ ሰለስተ ብሽክሌተኛታት ናብ ኮርሶ ደይባያ ዝበለ አሰልጣኒ መባእታዊ ሆስፒታል ሰፋደል ቅዱስ ገብረ ጻድቃን ዝተጀመሩ ብሉጻ ስራሕቲ ብምዕቃብ ኣብ 2018 ዓመተ ምህረት ዝበለጸ ከም ዝስርሑ ይዛረብ ሎም 2018 ዝሐሸ ምንቅስቃሰው ዝመስቀሉን ተራእይሎ ካብዝውን ዝሐሸ ናኾና ከዲዩ ብኩሉ ክለብ ይኹን ተመሓየሸ ተገይሮም ሓደ ህዚ ንእሽተይ ክፍተታት ኣለዋ ንሰንተ ተኣሪመን ህዝውን ዝዓመት ዝሐሸ ንኣብነት ከም ኣክሱም ኢና ተደጋጋሚ ክልተ ግዜ ውድድር ካይድና ዓሚ ዓድግራት እውን ነይሩ ናይ መወዳእታ መዕፀዊ ካብዚ ዓመት ከዓ ዝሐዘ ውፅኢት መስተኻኸልና ኢሊ ኣሓስብ ከይድናትና ኣሰራርሓ ተትካት ኢንሓኒና ንምንታይ ንኮርሶ ከዓዊልካ ዓሚያው ዝተወሰነ ሰፋድል ካብ ዝተሓዝኳስ ሓደ ክልተ ቆልዑ ምፃእ ማለት ቀሊል ኣይኮነን ህዝውን ኣለዎ ህዝውን ኣብዚ መስቀል ዝተመረጽ ቆልዑ እኒው ኣብ ምብቃዕ ብሉጻት ብሽክሌተኛታት ተሳትፎት ሆስፒታል ዘመስገነ አሰልጣኒ ቅዱስ ዝተጀመሩ ስራሕታት ብምዕቃብ ብሽክሌተኛታት ብቀረባ ልምምዶም ንምዕዛብ ሞተር ሳይክል ክማልአሎም እውን ሓቲቱ እዩ አሰልጣኒ መቀጽልታ ናይቲ ክከድ ዝቀነየ ጾታ ነጻሪ ዋንጫ ዓለም ሃገራት አፍሪካ ሞሮኮ ምስ ኮንጎ ጋቦን ምስ ብሩንዲ ሴኔጋል ምስ ማውሪታንያ ሎም ለይቲ ካብ ሰዓት 4 ጅምራ ካብ አፍሪካ ካፍ ዛጊት ሞሮኮ ግብጺ ቱኒዚያ አልጄሪያ ጋናን ኬፕ ቨርደን ሓሊፈን ኣለዋ ገና ድማ ሰለስተ ብቐጥታ ዝውሰኻ ይህልዋ ሓንቲ ድማ በውዲቕካ ምሕላፍ ካተርክበንያ ሎም ሰሉስ ኣብ ዝቕጽል ዘሎ ጾታ ጊኒ ምስ ቦትስዋና ክልተ ብሓደ ሃገራዊት ጋንታ ጊኒ ትመርሓላ አልጄሪያ ምስ ኡጋንዳ ክሳብ ስቱዲዮ ናኣቱ ኡጋንዳ ሓደ ባዶ ትመርሓላ ናይጄሪያ ምስ ቤኒን ገና ኣብ ዘይተወድአ ጾታ ናይጄሪያ ክልተ ብባዶ ሶማሊያ ምስ ሞዛምቢክ ኣብ ሜዳ ሓደ ባዶ ትመርሓላ እቲ ጾታ ገና ይቕጽል ኣሎ ነተሳትፎ ዋንጫ ዓለም 2026 ኮታ 16 ሃገራት ዝረኸበ ዩፋ ሎሚ ዝካየድ ግጥማት ተዋዲድሎም ካብ ሰዓት 3:45 ማለት ረብዕ ጎደል 4 ዝጅምር ግጥማት ስፔን ምስ ቡልጋሪያ ኢጣልያ አንጻር እስራኤል ፖርቱጋል ምስ ሃንጋሪ ቱርኪ ምስ ጆርጂያ አይርላንድ ምስ አርሜኒያ አንዶራ ምስ ሰርቢያ ላትቪያ ምስ እንግሊዝ ከከናወን እዮም ሎም ዕለት ኣብ ተዛዘመ ጾታ ድማ ኤስቶኒያ ምስ ሞልዶቫ ቅረታ ገና ይቕጽል ዘሎ ጾታ ድማ ኤስቶኒያ ኣብ ልዕሊ ሞልዶቫ ሓደ ባዶ ትመርሓላ መጻኢ ሰነ በሃገራት ካናዳ ሜክሲኮ ሕብራት መንግስታት አሜሪካ በሓበራ ኣብ ዝዳለ ዋንጫ ዓለም 48 ሃገራት ክሳተፋየን ኢኳዶር ኮሎምቢያ ኡራጓይ ፓራጓይ ብራዚል ካብ ዶብ አሜሪካ ድሮ ሓሊፈን ቦሊቪያ ቦዲቅ ካብ ምሕላፍ ዕድላ ክትርያ ኢራን ኡዝቤኪስታን ጆርዳን ዶብ ኮሪያ ጃፓን አውስትራሊያ ካብ አህጉረ ኤስያ ሞሮኮ ቱኒዚያ ግብጺ አልጄሪያ ጋናን ኬፕ ቨርደን ካብ አፍሪካ ኒውዚላንድ ካብ ኦሽኒያ ሃገራት ኬፕ ቨርደ ጆርዳን ኡዝቤኪስታን በኽሩ እግረን ዋንጫ ዓለም ክርያየን ብሓፈሻ 22 ሃገራውያን ጋንታት ምሕላፈን ኣጣሊለን ኣለዋ ብኣህጉር ዘለዎን በዝሒ ዕድላትን ኮታን ክንሪኦ ከለና ካፍ 10 ኤስያ 9 ሰሜን አሜሪካ 8 ደቡብ አሜሪካ 7 ኦሽኒያ ሓንቲ ይፋ 16 ሒዝሎም ሃገራት ሩስያ ስሪላንካ ኤርትራን ኮንጎን ኣብዚ መድረኽ እዚ ይሳተፋ ካብ ዘለዋ ሃገራውያን ጋንታት እየን ሩስያ በሰንኪ ኣብ 2022 ኣብ ልዕሊ ዩክሬን ዝተወልዐ ውግእ ካብዚ ጾታ ተኣልያ ጸኒሓ ስሪላንካ ኣብ 2023 ኣብ ምድብ ስለ ዘይተረኽበት ኤርትራ ብስጋት ተጻወቲ ሕቶ ፖለቲካዊ ዕቑባ ኮንጎ በሰንኪ ጣልቃ ኣታውነት መንግስቲ ተሃገር ኣብ ልዕሊ ፌደሬሽን ኩዕሶ እግሪ ኣብዚ መድረኽ እዚ ዘይተዓደመ ሃገራውያን ጋንታት እየን ናብ ዝርዝር ዝሓዝናዮ ዜና ከስግረኩም
ምዕራባዊ ገማግም ደሴት ትርከብ ሃገረ ኬፕ ቨርደ ናብ ዋንጫ ዓለም 2026 ዝወስድ መገዲ ኣጸቢቓ ዘብሉ ሻርክ እናተባህለት ትጽዋዕ ሃገራዊት ጋንታ ኩዕሶ እግሪ ኬፕ ቨርደ ኣብ ኤፍኮን እንተዘይኮይኑ መድረኽ ዋንጫ ዓለም ተቋዲሳ ይትፈልጥን ኣስታት 560,000 ኣብ ውሽጢ ዓዲ 1.2 ሚልዮን ህዝባ ኸ ኣብ ወጻኢ ዓድታት ይነብር በዓል ካሜሩን ካብ ዝርከባሉ ምድብ ተላይላ ዋኒና ወጊና ድሒረን ምስ ዝስዕባ ሃገራት ከይሓወስካ ምስጋና ሞሮኮ፣ ቱኒዝያ፣ ኣልጄሪያ፣ ግብጽ ዋንጫ ዓለም 2026 ኣሜሪካ፣ ሜክሲኮ፣ ካናዳ ክትህልያ ተኸስተ ሓጎስ ዝርዝር ኣለዎም። Players and fans alike. ኣብ ጽዋዕ ዓለም 2026 ዘሳተፋ ቲኬት ቆሪጻላ ሃገራዊት ጋንታ ኬፕ ቨርደ ኣስታት ፍርቂ ሚልዮን ህዝቢ ዝነብረላ ንእሽቶ ኣፍሪካዊት ደሴት ኬፕ ቨርደ ኩዕሶ እግራ ልዕሊ ቁጠባን ቁጥሪ ህዝባን ዛይዱ እታ ብቱሪዝም እትፍለጥ ሃገር ኣብ ዓብዪ መድረክ ኩዕሶ እግሪ ዓለም ማለት እውን ጽዋዕ ዓለም ክትሳተፍ ቲኬት ቆሪጻላ ኣብ 10 መድረክ መጻረዪ ጽዋዕ ዓለም 2026 ኣህጉር ኣፍሪካ ጾታ ዘካየደት ሃገራዊት ጋንታ ኬፕ ቨርደ ብሽቶታት ዲያሎን ሊቭሬሜንቶ፣ ዊሊ ሰሚዶን፣ ስቶፒራን 3 ባውድያ ተዓዊታ Eswatini temporarily down to 10 men as the corner is played short by Willie Semedo. Yannick Semedo's ball in. ሰለስተ ነጥብ ሃሊላም ተሳትፎ ጽዋዕ ዓለም 2026 እውን ረጋግጸላም ሃገራዊት ጋንታ ኬፕ ቨርደ ኣብ ታሪኽ ጽዋዕ ዓለም ካብ አይዝላንድ ቀጺላ ዝነኣሰ ተሳታፊት እቲ መድረኽ ንምዃን እውን በቂዓላም ኬፕ ቨርደ ንምድብ 4 ብ23 ነጥቢ ብምምራሕ ኣብቲ ዓለም ለኻዊ መድረኽ 8 ግዜ ብምስታፍ ተወዳዳሪን ዘይብላም ሃገራዊት ጋንታ ካሜሩን ብምብላጽያም ተሳትፎ ጽዋዕ ዓለም 2026 ኣውሒሳ ዘላም ኣሰልጣኒት ሃገራዊት ጋንታ ፔድሮ ብሪቶም እዚ ዓወት ንህዝቢ ኬፕ ቨርደ ዝግባእ ዓወት እዮም ብፍላይ ከዓ ንነጻነት ሃገርና ዘረጋግጹ መራሕትን ዝተቓለሱ ዜጋታትናን ካሕሳይ ዝብል ርእይቶዮም ኬፕ ቨርደ ኣብ ድሮ መበል 50 ዓመት ጽምብል ናጽነታ ኣብ ተኸብረሉ ኣጋጣሚ ዝተረኸበ ዓወት ስለ ዝኾነ ታሪኽ ብፍሉይነቱ ዝንቱ እዩ ዝብል ርእይቶ ዝሃበ ድማ ወዲ 39 ዓመት ሓላው ልዳት ሃገራዊት ጋንታ ቮዚና እዩ ሃገራን ጋንታታት ሞሮኮ፣ ቱኒዝያ፣ ግብጺ፣ ኣልጄሪያን፣ ጋናን ቅድም ኢለን ናብ ጽዋዕ ዓለም 2026 ምስታፈን ዘረጋገጸ ሃገራን ጋንታታት ምዃነን ዝፍለጥ እዩ ኬፕ ቨርደ ድማ ሻድሸይቲ ናይ ኣህጉርና ተሳታፊ ጽዋዕ ዓለም 2026 ምዃናም ኣረጋጊጸላ And even with the expansion of the World Cup from 32 teams to 48, this is an astonishing achievement. ቦርድ ማሕበር ኩዕሶ እግሪ ስዊድን ኣሰልጣኒት ሃገራዊት ጋንታ ጆን ደህል ቶማሶን ሰጉይጎም ኣብ ምድብ 2 ተደልዲላ ብስእነት ነጥቢ ትቕንዞ ዘላ ሃገራዊት ጋንታ ስዊድን ዝዕልም ደወል ቶማሶን ንኣሌክሳንደር ሳቅ ቪክቶር ዮከረስን ካልኦትን ሒዙ ኣብ ምድብ 2 ኣብ 3 ጸወታ ተሳዒሩ ኣብ ሓንቲ ጥራይ ተማዕርዩ እግሪ ስዊዘርላንድ፣ ኮሶቮ፣ ስሎቬንያ ተቐሚጡ ንምብራሩ ሰንኪ ኮይንዎም ስዊድን ኣብ ውዲቕካ ምሕላፍ ንጣብ ዕድል እንተረኸበት ዳ እምበር ዋንጫ ዓለም 2026 ብማዕዶ ክትሪኣ ትመስል ዴንማርካዊ ቶማሶን ኣብ 2024 ተረኪብዋ ነይሮም ፖላንዳዊ ኣጥቃዒ ካታሎኒያዊት ጋንታ ባርሴሎና ሮበርት ሌቫንዶውስኪ ብመጉዳእቲ ካብ ወሰንቲ ግጥማት ክበኩር እዮም ወዲ 37 ዓመት ዕድመ ሌቫንዶውስኪ ሃገሩ ፖላንድ ኣንጻር ሊቱዋንያ ኣብ ዝገጥመትሉ ሸቶ ከም ዘቁፀረ ዝዝከር ኮይኑ ባርሳ ንመጻኢ ዝህልዋ ጸወታ ኣንጻር ጅሮና ጥምጥም ኤል ክላሲኮ ኣንጻር ሪያል ማድሪድ ቻምፒየንስ ሊግ ምስ ኦሎምፒያኮስ ሓዊሱ ን4 ቀነ ካብ ጸወታ ክእለ እዩ 4 ሸቶታት ላሊጋ ጽሒፉ መሕቆልቱ ታህሲየ ሌቫንዶውስኪ ምስ ራፊንሃ፣ ጋቪ፣ ዳኒ ኦልሞ፣ ማርክ ኣንደር ተርስተገን፣ ጆዋን ጋርሻ ጸጉዕ ሒዙ ክዕዘብ እንተኾይኑ እምበር ኣይክጻወትን እዮም ላሚን ያማል፣ ፈርሚን ሎፐዝን ድማ ሓዊዮም ናብ ኣገልግሎቶም ክመለሱ እዮም ስፖርታዊ ጸብጻባት ኣብዛዚመለኹ ኪሮስ ዝሃብካን ዕድላ መስጊነ ሰላም የቀኒለይ ጸብጻባት ስፖርት ድሚጽና ተመሊስና ፍትዋት ሰማዕቲ ዜና 1 ሰዓት ዝዕለትውን በዜና ከነዛዝም ኪሮስ ገብረስላሴ ዜና 1 ሰዓት ናምራሕኩ ሓቢረኩም ጸኒሐ ሕርያኹም ራድዮ ትግራይ ጌርኩም ሓቢርኩምና ስለ ጸናሕኩም እናመስገንኩ ምስ ዝተረፉ መደባት ራድዮ ትግራይ ክሓድገኩም ሰላም